ቅዱስ ይሁን ከሚቀንና ህይወት ሁሉ ሰናይ ዲ እትምህረትን ጸጉን ካብላሌና ዜር ገዛ አምላክና ስሙ ተመስገነ ይሁን እግዚአብሔር ይባረክ ተኸታታሊ ትምህርትና ህይወት ተጓሳና ባቂያን ዝብል እንቀጽሌና እግዚአብሔር ይመስገን አብዛ ሐለፈ ተኸታታሊ ትምህርት የከነማር ኮለና መታን متححز زلوا كهنالنا زعبا اتي قاسا مس حزب عملاق ويكام السنة باقي زلوا عيون لرانا كلنا أبصر السنة بي 4 أبزح على فزرانا يوم نبيت عملاق من محدار زبرينا نيرنا نبيت عملاق كم محدر كلكين حمو ني موسين يترون مالتي وحدا نجري هو زي تقبرو زلخا نسخا بينخا حيو كدكمكاي مغنياتو ندك إسرائيل كتفرد كي بزحهم صحيت عربو نيران سازي حدا نقر كمغركاي لو أمونغو خان أمونغو تهزبن كوينو مزعيو كتشي مالكا التقليل زبالة نساتهم كفردوه خولو لو نساتهم كعيوه خولو لو التخبز زبالة دما دحرينا بخايم صومون سخال ما فتحين فردن تقبر نتزبيلو زغا مسيت صبوق كوينو سلا زرعيو مسينا زنقرزي بتبب أبدك إسرائيل كحي خورن ري مسيت رأي يكونا عالم تتقوم لله زيابير سمسكن يهون سراويت كلاتهم أبز مدرزي بخوم يتقوم له بار محبر أملاخنا زياتهم انتايو من دهركن بالكوينا أبز حدا فرينا ينيرنا دياقونا زبهال عقلقلتي يمزلو زوم دياقونا زبهالو عقلقلتي أمونغو تقواسان أمونغو مأمانين كوينو بستفال عليه منفساوي عيوتاتن عقلقلتاتن انتايز قبريو زقلقليو سلز مصحف قدس كزارب كله نزوم دياقونا زبهالو كاركتر ناتهم منفساوي عبيت ناتهم بقعتن حيلن ناتهم طبابن رزنتن كزارب كله اتي لو حدا قواسا كخونه زلو زولو كاركتر نزوم دياقونات زياتهم أولوس نيتيميتوس كتصحفوا له خلا ازي كاركتر ازي خلوهم علوي انتي زرينا ندحر كلب الكونا دياقونات ازيوم اقدسي مخانهم ام محبر املاخ يسارب زلو مصحف قدس انتي كغبرو نتا محبر بهدي الزباله منفساوي عيومتان كتمرح أمونغو تقاسان أمونغو حزب أملاخن كوينو نتمو قاسا أملاخ بمنفس قدس انتحو قبرو كقلقلو سلازينا أبزا حلفة كنرئو خولنا دياقونات عيتا أقلقلت بيت أملاخ نبل كولنا نمنتاي يدك دياقونات زدلينا زبل نتبتات رينا ينيرنا أبزا حلفة حجة حترا بيلنا خنريو زلنا تباياتن بهارن مس أبينا يبوتا يقلقلو زبل نقر كنري حتر بزبالة أبتي تباين بهرن زبل زلو كم حدا قواسا أخول زخونة بهر كله مالوي عرب كله متحف قدس نتي نحدا نايدياقونات مأمن كاركتر كزاربو لهم كله متحف قدس اتن حدا قواسا زدليو نعتاتهم كما عين السريع لهم علو حدا أبزي كنريو زلنا جين أبينا يبوتا يقولوا زبل نجار فلينا كنريو تزبلت أنا قريب لكي عيكم تغلب لزت أنا حنا أمونغو قواسان أمونغو أباقيين كوينام زقل قليا من البعض نعنا بفلايك أبتي كريستيان نا إرترا مس واحدي مأمن زلنا يتم دياقونات أيوم فلينا عين ريونينا فلينا دما عين فلتانينا اتمنتاي بيت كريستيان إيرترا بزيحم تتبعلو كلتا ميت مأمن يهلو وامو ناس كلتا ميت مأمن كتفلتو كتما حدرو كابتو قاسا وين زحلف نقرا يكونن حقستو قايد لي وانتو هنا جن نمفلاتهم قليل عشماتهم كيترفل نمخفلتهم قليل مصحف قدس كزاربنا خلوكي مس مبزح أباقي إيز الزارب زلو زي حيلنا يزوم دياقونات زياتهم كواتسن كفلاتن زلو مغنياتو ديك إسرائيل مسيحهم محررهم كله نلعلي حدا نتبع 5 مليون هزبي زمرزحو حدا مسيح فرد عكيل
ريولو أسماتهم كفلتهم أيفلتهم متحف قدس كزارة بنا كلهم ببا أسماتهم دما يوفرهم يزبلنا قويتنا يسوس كروسوس نمنتاي عسر تغلتا حارين اقر مقادنا بكالة تمرتنا لو ما عنتهم رينا دين عسر تغلتا تراي حارين يبلنا شو عتش انت صعبو عسر تغلتا يدولي قويتا يسوس عسر تغلتا سوا ببا أسماتهم دما تصويعيو زفلتهم زوفرهم زنبرا بارمسي نظام كلهم حزب دك إسرائيل يفلتهمني جنا ما أخلهم فتحن محرتن سهلن إننا قبر خن محدر الزخول وسبات كشيء ماله سلازي بزعبات دياقونا أبيت كريستيان إرترا حيلومن عبياتهم صبوغير زير دعنا بزح مؤمن زحابة فت بيت كريستيان سلازي برناي أبنا نايتوبيا بشانل كنت يأخذنا أزيو بزح مؤمن الله إذا أقل قال زي متيم كقولنا خلوا مساعتهم زجبرنا نجار ركبوني يرو عين فلتنينا من ناي عين فلتوني كابسحي زتلا على نجار عين فلتوني من ده عايز فلتون التوم دياقونات نسوة كف ببوتهم حزم كم تزجب محدران أقولاتن أبي بابو أفتح محدر عمنا نمن ينزل قول حجي أفتح أباكي حجي تبستير رأيوه إذا دياقونات زبالو بخسيابير بني ومزرل أمبار التقاسة خلقوا زي الأقولات متن كقولوا سلازم نعرف شديش الجبر هواريات أطلع حواتنا نحناك الأملاح حدينا وردينا بإخلامين بخالين كنا قولكم تصبح أيقونن تبادل منفسن زملائهم كباقاتكم سبات حريقهم هابون عيدهم تريبوا مالهم مع عسيزي ما من دابز حياك خيد متجمر اسكبرو مجمر تاكينكم يولو ما من دا بزح مسمزة أباكي عندنا بزح مسمزة محبر عندنا تفع مسمزة بيناتهم كعيو أنت دلويس عكال أنت يدليهم حيل يدليهم حيلنا يمؤمن يدليهم حيلنا أقلقلت يدليهم محبر عملاق تري والله بارتي أقونان أزيوم أقدستيهم سلازي متحف قدوس كزارم كله منفس زنوهم السبات تيلوهم سلام انتاي منفس اللو السد اندحر كوينو مخالوات كبرتح حين سلستقل بلاي مالت إذا منفس مالت نقول لها أنا منفس علينا حكي جين نمقل قال تعد تقول له حين منفس على منفس كابلنا بنزوها بنقل سأقا كابلنا بنزوها بنقل جابير السمسكن يوم سلازي أرزي كما كنت صبوغ التمسكرنا منفسن تباب زملائهم إلى ممشروا سبات حريقهم هابنا منفسن تباب بحاجة يزب لكم زلهم نادي قناة بلنشات محبر زرينين فلت نادي قناة عيون أقول قلتم أبس محبر زرينين فلت سلام انت عند حديثكنا كلها ناخد دياقنا كلها ناخد مؤمن كلنا التعيس للنعي نصف واحد نعمل دياقونات مس بزحي مؤمن كملصو خلقين أقول قلتهم لا على زوج كم مؤمن أزيم تستفيدين دما رايو كم مؤمن أزيم تستفيدين دما سلام انتاي نتحيط زبالة نجار كتقلقل لعل زبالة منفسها ونتكلوا كاخر الله مؤمن مالك تحت زبالة منفسها ورديد منفسها وفتن منفسها وبتصحنا زلوا نجار انت هتكتر عليك كتسكن كتخيل عليك كتصور كتخيل عليك كتحنقر كتخيل عليك أو أفتك زلا من صاف بلوا بساعات مش كوميك خون زلا سلازي ينبار أبسطات عصر شومنتين إسران كنتن ورتك نتهزبي يفرودي يشاو عينون إذن دياقونات شيم كايوم زلها ورتك نتهزبي يفرودو كخول كايو عبين أجر زخونة كلنا بقى يمتو كلنا أشتو نجر جنا بعلاتهم يفرودو التصور مساقا أنت تصورها نعاها يفصل
እትጾር ሓቢሮም ናይታ ማሕበር ጾር ናይቲ ጓሳ ጾር ክጾሩ ከለዉ እምበር ንማሕበር ኣምላኽን ነቲ ጓሳ ማሕበር ኣምላኽን ዘሎ እንታይ ይኾኖ ይፈኽሰሉ ማለት እዩ ስለዚ ኣገልግሎት ዕዮ ናይ ዲያቆናት ኣብ ማሕበር ኣምላኽ ኣዝዩ ኣገዳስን ኣዝዩ ክንጥቀመሉ ዘለና ፍሉይ ክፍሊ ዕዮ ኣገልግሎት እዩ ብዛዕባ እዚ ናይ ዲያቆናት ትምህርቲ ነዊሕ ትምህርቲ ቅድሚ ሕጂ ሂበዮም ነይረ ካብኣታቶም ሓደ በረኸት ኻውና ኣብዝላ ብዙሓት ኣሕዋት ኣብ ዝነበርናሉ እዚ ትምህርቲ እዚ ብፍሉይ ንዲያቆናት ተባሂሉ ትምህርቲ ተባሂሉ ነይሩ ሓደ ካብቲ ተምሪር ኣገልግሎት ሽዑ ሂበዮም ዝነበርኩ ዲያቆን ተባሂሉ መእመን ኮፍ ምስ በለ ምስ ኣተወ ጫምኡን ጨጉሩን ዘፍ እናበለ ዝኣቱ እንድሕር ኮይኑ ዲያቆን ዘይኮነ እዚ ታራ ምእመን ኢልዮም ሽዑ ዲያቆን ኣቐዲሙ ንማሕበር ኣምላኽ ገና መደባታን ፕሮግራማታን ከይተሰርዐ ከሎ ኣትዩ ብርኪ ዝኸፍል ገጽ እግዚኣብሔር ዝደልዩ ምክንያቱ እንታይ ኢሉ መንፈስን ጥበብን ዘለዎም ክኾኑ ኣለዎም ኢሉ እቶም ዝሕረዩ ሰባት መንፈስን ጥበብን ዘለዎም እዞም ሰባት እዚኣቶም ማሕበር ኣምላኽ ከይተኸፍተት ኮላ ኣትዮም ዝጽልዩ ብርኪ ዝኸፍሉ ኣምላኽ ድማ ምርዒትን ጸጋን ክህቦም ገጽ እግዚኣብሔር ክደልዩ ይኽእሉ ኣገደስቲ ሰባት እዮም ግን ኣብ ገለገለ ክንሪኦ ከለና ዲያቆን ተባሂሉ ኣብ ፍርቂ ናይ ፕሮግራም ዝመጽእ መእመን ስትሪኦ ከለኻ እዚ ዲያቆን ዘይኮነ መእመን ኢልካ ክትፅውዖ እዩ ዝዕሸካ ዘይበለኹም ኣዝዮም ኣገደስቲ ንእግሪ መገዲ ከመሓላልፋ ዝደሊ ኣብ ማሕበር ኣምላኽ ቀዳምነት ክርከቡ ዘለዎም ክፍሊ ጓስነት ክፍሊ መዛምራን ክፍሊ ዲያቆናት ክፍሊ ጸሎት እዞም ኣርባዕትዮም እዚኣቶም ኣቐዲሞም ቅድሚ መእመን ኣብ ማሕበር ኣምላኽ ተረኺቦም በብናቶም ገጽ እግዚኣብሔር ዝደልዩ በብክፍሎም ገጽ እግዚኣብሔር ዝደልዩ ክፍሊ ጉስነት ቃል ዝሓወሰይ ዲያቆናት መዛምራን ክፍሊ ጸሎት እዞም ኣርባዕተ እዚኣቶም ኣዝዮም ኣገደስቲ ናይ ማሕበር ኣምላኽ ከም ምዃኑ መጠን ኣቐዲሞም ኣትዮም በብክፍሎም ገጽ እግዚኣብሔር ደልዮም ናብቲ ዕዮ ዝዋፈሩ እዮም ኣምላኽ ከምዚ ገይሩ እስከ ይስርሐና ኣሜን ኣምላኽ ስራሕና ደስ ይብለካ ምሽ ብትምህርቲ ዝሰምዖ ከለኻ ብኣካል ነቲ ትመሃሮ ዘለኻ ወይ ነቲ እግዚኣብሔር ዝገለፀልካ ብኣካል ክትሪኦ ከለኻስ ዋው ዘብል ነገር እዩ እዚ ኣርባዕተ ክፍሊ እዚ መቸም ቤት ኣርባዕተ ኣዕኑት ጌራ ትቐውም ሓቀይ ትድልድል ድማ እታ ማሕበር ኣምላኽካ ከምኡ ኮይና ትድልድል ግን ኣምላኽ ክረዲ ኣምላኽ ክረዲ ኣሜን እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ባራብ ዝመፅእ ዘሎ ናብቲ ትክክለኛ ሓደ ጓሳ ክኾነ ዘለዎ ትምህርቲ ኢና ክንኣቱ 3.5 ናተይ ዝብሎ ዘይብሎ ብኩሉ ነገር ጓሳ ማለት ናተይ ዝብሎ ዘይብሎ ብኩሉ ነገር ኣበይ ኣብ መንፈሳዊ ዕዮ ኣብ ማሕበር ኣምላኽ ጥራይ ኣይኮነን ኣብ መንፈሳዊ ዕዮ ወላ ቤቱ ተመንፅሞ ጎረባብቱ ማለት እዩ ናተይ ዝብሎ ዘይብሉ ክኸውን እዩ ዘለዎ ከቢድ ዝቓለ ዝብ ዝመፅእ ክንሪአና ኣብ ፀፅባሕ መቸም ንሱ ስለ ዝጓስየና ህይወትና ይጥዕም ይምቅር ኣሜን እግዚኣብሔር ይባረክ እምበር ተኸታታሊት ትምህርትና ህይወት ጓሳና ባቂዕን እትብል ተፅላላ እዚ እንመሃሮ ዘለና በፂሕናዮ ዘለና ክፍሊ ትምህርቲ ማለት እዩ ህይወት ብዛዕባ ሓደ ጓሳ ኢና ንርኢ ዘለና ዳሕራይ ክንሪኢና ኣብ መንጎ ጓሳን ኣባጊዕን ክኸውን ዘለዎ መንፈሳዊ ዕዮ እዩ ኣብዚ ሎማዓንቲ ክንመሃሮ ወይ ከዓ በፂሕናዮ ዘለና ትምህርቲ ኣርእስትና ድማ ኣብ 3.6
بتسجان بمنفسن كل جزء كعبي يقبو حدا قاسا ويكا حدا مرحي كل جزء كعبي يقبو التمستير نعوز ختل من سلازالا نسو دون دحريلو منفساوي نايكزياب يروي ايو مثل كالي جمر مالتي ايقر ماكم عبدك اسرائيل دحرينا التمراحي دحر تبالاشي انا باكي ابس تبالاشي وهيواتي نورا التمراحي نطاقتات كملخ تجميرو اتهزبخا يسعبو نطاقتات يملخ نبوري لنا بار مراحي اب هزبي تطعنا زمص زمرح تخكلنا زكونه ነገር حساب እግዚአብሔር ድማ ዘማحላልፍ ካብ ኮነ ደው ክብል ይብሉ ክኸይድ ይግቦ ባር ጳውሎስ ክዛረብ ከሎ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 10 ጥቅስ 12 እትደው ኢሉ ዘሎ ዝመስሎ ኢሉ ከይወደ ይጠንቀ حجم زغزارب كله دو إلو زماسلة يزبط زلا مغنياتو سب أدحان بتسيحية كريستنا عند حرب الله خين يملسي زلا أب كريستنا نقولكم دو إلى الله عند حرب الله يملسي زلا سلازم تهجبر الله كريستنا دو قبل يقولون يزبط زلا كتنك الله دو إلو زماسلة بلنا زلا دو إلى الله زبط زلا سي وإلى حدير هواتس ودي آخر هواي حد حد يجي فتشة كله خزانة كريستنا زيا زنا كورونا مسمى جزانا خوفينا نيرنا نفسنا من فتشة تجزيتي كنداي كنساقور زكبارنا نجار دوز بلنا له نجار نيرو ويستمر سنة لجزيني بار أملا خبز خزارة بلنا كله حدا قاسا نماما نباكي أزي وساننا زلوا كم مخانو زتنا على كعبي كبو بار أبلوكاس معرف كلتا تقص 4 ويتنا يسوس كريستوس مستولى التهزان عبي بمنفس دما دلدله طبب كأمولو تقام له ونابونا دري حجة التهزان التعبابيلو يسوس كريستوس كمان نمسب كوين كعبي يقولون زي حزوا كمان نمسب كوين كعبي يقولون كمان نمسب الدحر كوينو عابيو كم نايمان بحر نايدك سبات قاسوت غيرو كوقاسة خجمري مالتي بعرف فريد بلا نجر كسنة كوقاسة ندحر كوينو كريستوس مستولده كابت أنتو أتعزو حال منفسه وزخنا لو تلعبيتم كم تسأخر عليه حجنا استوعب قلت أنا يسوس كريستوس مستولده وكان أول قلت مسمزة زقبارة تأمرات ندحر كوينو نموت متساء يكونه سلامنتا مجمرتا منفسه أول قلته موت كان متساء انت جميرو كبصح زلو نحزاب ويكان دك إسرائيل كريوم زلو منفسها وعبيد إنه وسخ خيد له نبي الخيد اتمود أتا عم جمرته قبره إنت عم جمرته خون زلو مجمرته قبره سلزي مصحف قدس كزاربنا كله بزعمة يسوع كريستوس بمنفس سمريح ما نبر خوات زلنا منفسها أول قلت كنجمر كلنا بمنفس تمريحنا إنه وطنجر بعزي زلمبر مسئلنا وموت إن تسأله منفس أو تأمرات أقول كلوتن أيكون نجزي أبير زبنا سلزي يسوع كريستوس كل منفساوي بعزوخ الخيط كلنا بمنفسي مرح بتسقى يعبي هواريا دك مزامرت يقبل مسؤول الصعب وانزختل ونمرح يعبيهم يستمرهم منفسه وزخله تمرتن قالاتن يقبل نقرا ما قدر ما تامرات ناغبره نعبه خير كله ابتنا مودعتا زمانو دما ارازار دما ميت زنبره چولي زنبره رابعه زغبره كموت اتنسي هياكو غبره كلندي سلازم بزعبا نفس الشيخ زارب كله انت ودسات كما قلتي بسال سيت معلت دما كتنسي تريونهم بار حدا قاسا كقبرو زلو نبلو زلنا منفسه عبيد كمتصخل على قدامي ساميل معرف كلته تقصي 26 ساميل اتقل عها النعبي غدا زغل عن تخبرالو النعبي كخيك خيرالو
نستوعب الحاجة أما منفساوي هيوتنا نابويتا خنمص خولنا قلوحنا منفساوي صوعنا نقلع نجري ግን አምላኽ ዝደለና ነገር እናዓበና እናወሰኽና ክንኸይድ ይደሊ እግዚአብሔር ይባርክ በሪሓ ወይ ክጽልኹ ለሓደ ነገር ገብር ጸልዩ ሳሙኤል ሙሴ ኩሉ ነገር ናይ እግዚአብሔር መለኮታዊ ኃይልን ተአምራትን ክብርን ዝረአየ እዚ ኩሉ እናረአየ እግዚአብሔር ከም ንኻልኦ ዘይኮነ ንሙሴ ባሪያ ግና ፊት ንፊት ይግለጸሉ ነበርኩ እናበለ ሙሴ ግና በዛይ ዓገበ كبصح زدليه كريئو زدليه نجر زن على نجر نيرو كبر خارين نيرو لو هاتين مهرتين كل عبد ميخا زرجع لك مسي أخلك أنت برا نو بوجينا حكلا بار كريستنا دوز بلنا نجر كوزع يكونا كريستنا إننا وصلنا إننا قصلنا إنك عزم فساوي واتي زلوا سلازي إزي سامير إنه بلزلنا قرعة إننا عبيك خيط كله منفسه وعبيد تخكلنا منفسه وعبيد نخبابيخا نبرخت سبيحة تقول أيقرمكم حدونا الله نخبابيخا ناي برخت سبيحة تقول سامير كزاربنا كله أبزي أبزي أبير أبسم الدماء فتونا بره سبات كفتوه خير جمهور اتمستير انتايو قواسا اتقدام أي ملك ناتو انتايلو أنا حياوي قواسا حياوي من صار حياوي سبس من صار ولا حد يصلني تتصفع خيوط زبار فكا توسط كالو زمرقك تجفف كيو زوسخك حياوي قاسا من صار ولا حد سبس صار نكر سلازي ساميان أبتك إسرائيل كبابيون نعبي خيط كله أبو قدم እግዚአብሔር ናብደቅ እስራኤል ፍቱኒር ባር መንፈሳዊ ዕቤት ከነ ምንጽእ ኮለና ከባቢና ተፈልጥሪሆም አባኹም በጽሕዲ አይበጽሕን ብዛዕባኹም ከባቢኹም ግና ጽቡቕ ነገር ዝምስክሩ ሰባት ይበጽሑ ተፈልጥሪሆም ብሓቂ ዝብለኩም ዘሎ أب أفكم أيبلكم يوم بعد كم حزاهم جيركم متأكم كل سليهم كنا تلويت عندي لساني عملاق سبيا نسبة حقني عملاق سبيا بمنفسه وزيتا على حسب الدحر كوينا أتاسس بينتر لكم كم تم قالوا بينتر ما يكون نزل زرا بعد ما لنا سلامتاي منفسه وعبيت من خبابي خارزنا زنسيو أب كبابي خارزنا زلوا منفسه وهوت كن مرة لسيكبانا بحكيت لكم زلوا كثير قبل هواريات كل خيط كلنا هواريا أم عرف 10 تغلت قبل هواريات تقصي 24 قال أملاك إن عبيد إن ده تزركهم كده قال إكسياب يرسي عبين استي قال إكسيابير عباين ناس ماشين مغنياتو مجملتا قال نبرة يزبلنا تطور تمسينا قال مالت كاب إكسيابير زوجت قال أملاحنات زقلت جينا تخزاربنا كله تقال نحبين ده تزركهن كده يزبلنا زلوا سلام انت عند حركن بالكوينا أبز معرف 10 تخلت قبل حواريات في الخيط كلنا حواريا بكل نجاراتهم كل وقت جميرة ملوات مالت بتحساسبان بأمورن بسجان دلوات مخان مالتي نتمنفسها وتصوع تتصوعوا بقعات كوينهم كركبوا خلوا نمنتاي سلاسمة حسر مكرخ بتحكم يكونهم كله يسوع كريستوس كلميو زنبر الزمان ويجزيات ناتهم بمنفس قدوس كعبين كدردن كله يتألموا يهادموا يفرحوا أي أمانون يرون منفس قدوس مسمت أجنا نعملاق دم إزاز حيش ولا نسابي لما نعملاق من إزاز حيش سلازي التزمات نسخاتكم تسألكم من يميلا كستو تسألوا كايبلا نسخاتكم من فسوا حتى قبل سبت رايحهم زين نسخات تسأل كايب سالسيت معتقا زتنسى سرينا تنقبل زلنا نسبخن نزارب زلنا سلازي نسو كيلو تزارب إلى نايمو كان الزراب تاعين قبرنينا
دو عينبل نينا كل متجمروا قال እግዚአብሔር እንታገብር ጀመረ ይለና እና አቤል እና ሰፈን ከኸይ ጀመረ አሜን እግዚአብሔር ተመስገን ያለው አባይ አባኻትኩም ቃል እግዚአብሔር ክግለጽ ኮሎ ነጥቃል ክንእመና ኾለና ኣብ ህይወተይ ዕቤት ይመጽእ ማለት ይትሪ ወለሁም ሐዋርያ ናዓበይ ኾዱ ጀሚሮም ደቅ መዛሙርትና ሰፍዑ ኾዱ ጀሚሮም እትቃል ድማ ክበዝሕን ከዓብን ክሰፍሕን ጀሚሩ ክወርስን ጀሚሩ ስለዚህ ጓሳ ናይ ግድን እናዓበይ ክኸይድ ኣለዎ ፊልጵ ምዕራፍ 3 ካብ 12 ንየዘለኹ ንሪኦ ኮለና ጳውሎስ ብዛዕባ ገዛእ ነብሱ ክዛረብ ኮሎ ኢና ንሪኦ እዚ ናይ ኣምላኽ ሰብ ጸሓፊ 13 መጽሓፍቲ ብብዙሕ ወንጌል ንጎይታ እሙን ዝኾነሉ ካብ ኣብ ደገ ኮይኑ ዝሰበኸ ኣብ ቤት ማእሰርቲ ኮይኑ ዝሰበኸ በዝሕ መጽሓፍቲ ኩሉ ናይ ቤት ማእሰርቲ ዝበዝሐ ቤት ማእሰርቲ ግን ቤት ማእሰርቲ ከማን ደንኮም ብሎ ዘይከኣለ ናይ ኣምላኽ ሰብ ኢና ንርኢ ዘለና ብዛዕባ ህይወቱ ክዛረብ ከሎ እምበር ጳውሎስ ከምዚ ኢሉ ኣነ ነቲ ንዕኡ ክኸውን ብክርስቶስ ኢየሱስ እተረኸብኩ ንመን ንዕኡ መታን ዋይዛሃል እስካነ ንክርስቶስ ክኸውን ዝተረኸብኩ ሰብ የብል ናይ ዓለም ኣይኮና ናይ ስጋናዊን ኣይኮና ካብቲ ደስ ዝብል ነገርሲ ኣብዛ ቃል እዚኣ ክፅሕፍ ከሎ በቃ ንውሽጥኻ ዝትንክፍ ነገር ተዛሪቡ ኣነ ነቲ ንዕኡ ክኸውን ብክርስቶስ ኢየሱስ እተረኸብኩ ምእንቲ ክረኽቦ ግን እንታይ ኢሉ ክረኽቦ ንቅድሚት እደፍእ ኣለኹ እምበር ቅድሚ ሕጂ ከም ዝረኸብኮ ወይ ቅድሚ ሕጂ ፍጹም ከም ዝኾንኩ ኣይኮንኩን ኣሕዋቴ ኣነ ብርእሰይ ከም ዝረኸብኮ ኣይመስለንን ኣሎ ሓደ ነገር ዳር ኣብ ድሕረይ ዘሎ እናረሳዕኹ ነቲ ኣብ ቅድመይ ዘሎ እንዳተማጣጠርኩ ናብቲ ሕንፁፅ ዕላማ ኣቢለ ናብቲ ዓስቢ ዓወት ናይ ላዕሊ ፅዋዕ ኣምላኽ ብክርስቶስ ኢየሱስ ይጎያ ኣለኹ እምበር ሓደ ጓሳ ናይ ድሕሪት ነገር ክርስቲያን ክኽእል ኣለዎ እንታይ ኢልና ደው ኢሉ ዝመስሎ ከይወድቕ ይጠንቀቕ ሓደ ጓሳ ሓደ ክርስቲያን ሓደ ኣገልጋሊ ሓደ ንክርስቶስ ዝስዕብ ደው ክብል የብሉ ደው እንታይ ኢሉ ደው ኢሉ ዝመስሎ ዘሎ እምበር ናበይ ዝምልስ ዘሎ እንድሕሪት ምምላስካ ምውዳቕ ኣሎ ስለዚ ንሕና ጳውሎስ ክዛረበና ከሎ መበገሲ ሕንፃፅ ኣብዚ ነይሩ ዝብል ዘሎ ድሕረይ ዝሓለፍኮ ጉዕዞ ግን ነይሩ ሕጊ እስራኤላዊ ብዙሕ ነገር ዝምካሓሉ ነገር ነይሩ ኩሉ ነገር ግን ከም ጓሓፍ ቆፅሮ ኣለኹ ኣይጠቅምኒ ኢሉ ዝጠቕመና ሓደ ነገር እዩ ዓስቢ ዓወት ኣብቲ ክሪኦ ከለኹ ክርስቶስ ዝበሃል ኣሎ ኢሉ ነዚ ኣብ ዓስቢ ዓወት ዘሎ መዳልያ ክሽለም ተኮይነ ንክርስቶስ እንታይ ክገብሮ ኣለኒ ክሕዝ ኣለኒ ኣሜን ስለዚ እንታይ ክገብር ኣለዎ ጉዕዞ ኩሉ ግዜ ክቕፅል ኣለዎ ደው ኣይብልኒ ኩሉ ግዜ ዝቕፅል ዘቐን እዚኣ ክዛረብ ከሎ ኤፌሶን ክዛረቦም ከሎ ምዕራፍ 4 ጥቕሲ 11 ስጋብ 13 ናብ ሕብረት እምነት ናብ ፍልጠት ወዲ ኣምላኽ ናብ እኹል ሰብኣይ ናብ ልክዕ ምልኣት ብፅሕና ክርስቶስ ክሳዕ ንበፅሕ እዞም 5 ኦፊሳት ተዋሂቦምና ኢሉ እንታይ ኢሉ ናብ እምነት መፅእ ኢሉ ናብ ፍልጠት ወዲ ኣምላኽ ንሰጋገር ናብ ምልኣት ፀጋ ናብ እኹል ሰብኣይ እኹል ሰብኣይ ምስ ገበርካ ትገብር ኣለካ ደው ትብል ሕጂ ክዛረብ ከሎ ነብሱ ኣብቲ እኹል ሰብኣይ እዩ ደው ኢሉ ዘሎ ግን ኣብኡ ደው ኣይበለን ናብ ልክዕ ምልኣት ብፅሕና ክርስቶስ ስጋዕ ዝበፅሕ ሕጂ ናብቲ ምልኣት ናይ ክርስቶስ ዘብፅሑካ እምበኣር ፀጋታት ኣለውና ማለት እዩ ስለዝበፅሕዎ ድዩ ኣይበፅሕን እስከ ንበል ክበፅሑ እንዳተጋደሉ ንካልኦት ግና እንታይ ዝገብሩ ዝስዕቡ ስለዚ ጓሳ ኣብዚኣ ላይ ንዚኣ ፀኒሑ ናብዚኣ እንተቐፂሉ እዘን ኣብዚ ዝፀንሓ ኣባጊዕኻ ናብዚአን ዝቕፅላ ንሱ ክስጉም ከሎ ንሳተንካ ይስጉም ኣለዋ እሱ ደው ተይሉ ግን ንሳተንካ ደው ኢለን ኣለዋ ተምሃራይ ከመምህሩ እንተኾነስ ያኽሎ ትፈልጡ ዲኹም ጓሳ ኣብ ኣባጊዑ ሓደ ኣብነታዊ ሰብ ክኸውን ይግብኦ ብመንፈሳውን ምድራውን እቲ ምንታይ ንሱ መለክዒ ናይተን ኣብ ትሕቲኡ ዘለዋ ዝጓሰያ ዘለዋ መጓሰ ስለ ዝኾነ ስለዚ የሱስ ክርስቶስ ከምዚ ኢልዎም ኣነ
كله كابوبويس تقبل كوزبالة هابكوهمن أرآه كالكيل اللومي حبيل اللومي كل نجار يبوه كل نجار نسخاتكم نتزرعهم ونتسمعهم تحت قبيهم تسبقهم زي أبهرسة مسكنيهم كبرنا عم لاحظون اسكا قتلنا سلسلة بشوعته قنم على بكل أبنتا وقاسا خوني بقويلنا حجب زار قتلا أبتب تسقاق عبد خنبل صنعنا أبنتا وقاسا ما خونا له حدا نجر كنجركم كريستيان برهاني استبر أبرهاني خازم مالالز برهان تخول لي أيوة أي تخولنا قبرنا صبوق تدي كوينو أي كولني قبرنا صبوق تدي كوينو أي كولني داويد زتخول يزمسله قلنا بقالع زوجة أملاح يزلنا كسترنا زستر جزيلنا سترنا يا أملاحنا كلنا بقالع يبصناني أملاحنا نبقالع دم حلفة هبناني جن نقالع عوضي حلفنا زدل سلاء جنا ديابلس تفضل اليوم ناتنا كفوق نجر نبدأ باي كوم صوي زدل زي تكم نجر نحنا ليش هي نجر تجرنا سلام انت يا بدأ باي عب نجر كويني وزن كابوس خفق كابو برلو نم انت أنا برهان يسكبر تبيستيرزين أنا نسخاتكم برهانينا سلازي أبزي بكل أبنتا وقاسا كخون على نبل زلنا سلام انت يندهر كنبل كوينا تمهراي كممورو انت هنا يأكل كبير كله بيتنا يسوس كريستوس حاله ماما أجلكاني أوز قبر نجر نرى أيك عبد خلا كقبر يسدني نبدأ نمسح أولدنا تطعنا نقبر نفتر مش التطعنا كي جيجاتات بزمول أدينا ندل وناس بوسيف نجر أبنا تاوز خنا نجر أبنا تاوز خنا نجر حكي أيقونا نحنا نيجاتيف نجر قبل على دك أنا كنرئي ويكنزرسي أبقالو أصلا نزرعي ونزسمع وخمان كن علينا ندلي كل جزء نحنا قبل على دك أنا قبلنا تاوز خنا نجر أبي وتم كعبيام زلوا صبوا زتبع على نجر كنرئي من ندلي أمواصل زين أنت يتمستير عند حركنا الكونا صباح نقول نعبي خلو نتي كابو بو من كابديو من كابتا سدرا زتما هريمو زرعي وحزام يمزعبي حزام يمزعب سلازي التقاسا بكل نجر أبنتاو كخون على وإنه بلزلنا التناباجع لك ناتو مثلا كوكو عزاز سلازي جمرة لنك ناسيك بقال خمسة بالسماء حدا قاساس نعم مسلم تماليس تناباجع خاص مسلم تماليسا إذا قاسا يكون النيرين تناباجع خا باجع يكون النيرة معناته قاسا يغيد السحرة حكي أبا نعم حدا نقر كيف تكون غص تقولون نسخاتكم حجي معناته علقكم ناتكم نو أبسط من زمن تقولنا مچم باستر نزبل نكر نقولت يسوس كيتا أبلوا باستر زبل بتمرتي بمويا يوستوا كني أمنونيا نتمنى صحف قدس جنا يمروا حجزي مسلم مزيرم حدا مليون كن بكاين أنت بروان مسلم كهيد نسأجم يقول مغنياتهم بمنفس استمر حقاسة أيقونه بمنفس استمر حقاسة جن بلعلنا قبلنا تاو قاسة أيقونن كلن أباجي حزون كتافزي نحن تبكي أوكا كتافق ولا تسمع قاسة مكززة زبح النجر أبزي خاطره مكززة زبح النجر كثيرا أبزي خنريا خلنا منكب زي بلو سبايحان سبيتي تنكو قطع نفسه أجابب زفلت تقبلي قاشة فتاو جنزب زي كونه بيتو تبو غير زستنا برجليلو بصح نجر تعرف له باولوس نتيميت وسك تعرف له كله إزي أبتنا مودة أتا نص أبيت ما أسرت الزنا برالو تبو غيرو نتيميت وس
ናብ እኹልነት ኣትዩ ንእኹላ ዝኾኑ ሰባት ከርኢ ስለ ዘለዎ ተጠንቂቑ ይፅሕፈሉ። ቀፂሉ ኣብ ፊልጵ ክዛረብ ከሎ ጳውሎስ 4:9 ፊልጵ ነቲ ካባይ እተምሃርኩሞን እተቐበልኩሞን ዝሰማዕኩሞን ኣባይ እውን ዝረአኹሞን እዚ ግበርዎ እሞ ኣምላኽ ሰላም ድማ ምሳኻትኩም ክኸውን እዩ። ሕጂ ጳውሎስ ክዛረብ ከሎ ንሰብ ፊልጵ ኩሉ ኣባይ እትርእይዎ እትሰምዕዎ ግበርዎ ይቦ ማለት ኣምላኽ ሰላም ምሳኻትኩም ክኸውን ሓደ ነገር ኢለ ዝቓለ ዝኽሪኦ ከለኹስ ጳውሎስ እቲ ዓይነት መንፈሳዊ ኣቦ እዩ ነይሩ። ኣብ ገለገለ ፅሑፋት ክንሪኦ ከለና ገላትያ ክዛረቦም ከሎ እቲ ኣነ ሰበክልኩም ወንጌል ኢሉ መልኣኽ እኳ እንተመፀሲ ውጉዝ ይኹን እዩ። ንመልኣኽ እንታይ ዝገብሮ ዘሎ ውጉዝ ይኹን። እቲ ኣነ ሰበክልኩም ንሱ ምሉእ ቃል ጎደሎ ዘይብሉ ቃል ስሕተት ዘየምፅእ ቃል። ስለዚ ካብዚ ቃል እዚ ንድሕሪት ገፅኩም እንታይ ከይትገብሩ ከይትምለሱ ንድሕሪት ዝመለስ መልኣኽ እኳ እንተመፀ ንሱ ውጉዝ ይኹን። ሕጂ ጳውሎስ ክንሪኦ ከለና ሂወቱ ጎይታ ምስ ተገለፀሉ ሙሉእ ብሙሉእ ሂወቱ ንጎይታ ዝሃበ ሰብ ሙሉእ ብሙሉእ ናይቲ ዘመን እቲ ሕጂ ጓሳ ክንረክብ ኣይንኽእልን ኢና ግን ከ ነቲ ፍረ መንፈስ ቅዱስ ዝበሃል ተፃሒፈልና ዘሎ ንዑ ክንገብሮ ግን ንጋደል። ፍረ መንፈስ ቅዱስ ዝበሃል ኣሎ ህዱእ፣ ለዋህ፣ ዓቃል፣ ትሕተኛ፣ ፈቃር ማለት ዘይብሉ ኣለና። ስለዚ እንታይ ይብላ ኣሎ ነቲ ካባይ እተምሃርኩሞን ዝረኣኹሞን ንዑስ ግበርዎ ኢሉ እዚ እንተገበርኩም ድማ ኣምላኽ ሰላም ምሳኻትኩም ክኸውን እዩ። ካብ ሰላም ዝዓቢ መቸም የለን። ሓቀይ ኢየሱስ ክርስቶስ ክዛረብ ከሎ ናብ ሓንቲ ቤት ኪዱ ኢልዎም ሰላም ንዓኻትኩም ይኹኑ በልዎም ኢሉ ዝበለፀ ትሕሶሲ ሰላም ንዓኻትኩም ይኹኑ። ሎሚ መቸም ክርስቲያን ናብ ሓደ ሓዊ ሓፍተን ንኸይድ ከለና ናይ ሚግሮስ ዝጓተት ነገር ሒዝና ኢና ክንኸይድ ንደሊ። ናይ ቀደም ኣሕዋት ክርስቲያን ኣነ ዘርከብ ኩሎም መፅሓፍ ቅዱስን ቃልን ሒዘም እዮም ዝኸዱ ነይሮም። ሎሚ ኩላህና ኣመንቲ መፅሓፍ ቅዱስ ኣብ ገዛና ሓዲግና ናይ ሚግሮስ ጎፂትና ኢና ንኸይድ ሞኻ ናይ ሚግሮስ ኣብ ገዝኦም ዘለዎም ኣሕዋት እዮም። እንታይ ክንምልእ ኣሎ? ስጋዊ ነገር መንፈሳዊ ነገር ዳመን ይመሎ ትክክለኛ ነገር ግን ከም ናይ ኣምላኽ ሰባት ግና ናብታ ቤት እቲኣ ክትኸዱ ከለኹም እዩ ሰላም ንዓኻትኩም በልዎ። ናተይ ቃል ሒዝኩም ናብቲ ቤት እትኸዱ ሰላም ኣይኮነን። ናብቲ ቤት እቲ ሰላም ናይ ክርስቶስ ክነግሩ እዮም ከኣቱ ቃል ሂወት እዮም ክነግሩ። ነዚ ቃል ሂወት እዚ እንተተቐበልኹም ነታ ቤት እቲኣ ሰላም ክኾነላ እዩ። እዚ ቃል እዚ ኣይንቕበሎን ኢና። ሰላም ዝኣቢ ሰብ ኣሎ ድዩ? ሰላም እንታይ እዩ? ቃል ክርስቶስ ይስከምንበር ቃል ሂወት እዩ። ነዚ ቃል ሂወት እዚ እንተተጣብቕዎ እንተኣበይኹም ግና እግርኩም ነጊፍኩም ካብታ ቤት እቲኣ እንታይ ግበሩ? ሰላም እንታይ ገይረ ኣለኹ መሊሰ ኣለኹ። ሰላም ኣምላኽ ኣብ ሂወትኩም ይብዛሕ። ሰላም ኣምላኽ ኣብ ቤትኩም ይብዛሕ። ኣብ ደንበይኹምን ኣብ ሂወትኩምን ናብራኹምን ይብዛሕ። ሰብ እቲ ዝበለፀ ነገር ኣብ ዓለም ክረኽቦ ዘለዎ ሰላም ክርስቶስ እዩ። ስለዚ ጎይታ ሰላመይ ይህበኩም ሰላመይ ካ ይሓድገልኩም። እቲ ኣነ ዝህበኩም ሰላም ከምቲ ብፍትወት ናይ ዓለም ክመፅእ ከሎ ሰላም ዝበፅሓልኩም ከምኡ ኣይኮነን። እግዚአብሔር ተመስገን ይሁን። እምበኣር ቆሎሴ 6 ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 6 ካብ 3 ስጋብ 10 መፂና ክንሪኦ ከለና ኣብዚ ኣገልግሎትና መታን ከይፅረፍ ኢሉ ንሓደ እኳ መዕንቀፍ ኣይንህብን ኢና። ሓደ ነገር ክነግረኩም ኣገልግሎትና
ከይፅረፍ ክንገብሮ ዘለና ነገር እንታይ እዩ ብመንፈስ መምልላስ ብመንፈስ ክሰብ ክመላለስ እንድሕር ዘይጀሚሩ ኣገልግሎት እንታይ ይኸውን እዩ ክጎድል ይስከበሉ ምክንያቱም መለክዕ ሓይልና መንፈስ ቅዱስ ጥራይ ዓቕመይን ዓቕምኹምን ኣይኮነን ክእለትኩምን ክእለተይን ኣይኮነን ብጥበብ ስጋ እተምፅኦ ነገር ኣይኮነን ናይ መንፈስ ቅዱስ ሓይሊ ጥራይ ንኣገልግሎት ዘኽእለና ንኣገልግሎት ወይ ብቕዓት ዝገብረና ናይ መንፈስ ቅዱስ ሓይሊ ጥራይ ስለዚ ሰብ መንፈስ ቅዱስ ከጥፍእ ከሎ መንፈስ ቅዱስ ካብ ህይወት ምልምማት ክሓድግ ከሎ ካብቲ ናይ እግዚኣብሔር መንፈሳዊ ህይወት መምልላስ ክጎድል ይጅምር እሞ ሰባት ሽዑንታ ክገብርዎ ይጅምሩ እዝስ ኢሎም ክኸስዎ እዮም ይጅምሩ እዚኣስ ክብሉ እዮም ዝጅምሩ ስለዚ ኣገልግሎትና መታን ከይፅረፍ ንሓደ እኳ መዐንቀፍ ኣይንህብን ኢና ኣይኮነን ኣብ ኣሕዛብ ኣብ ማሕበረ ኣምላኽ እኳ ኒና መዐንቀፍ ንኸው ጓሳ ገለ ነገር ተገይሩ ብዙሓት ኣባጊዕ እንታይ ዝኾና ዘዐንቀፋ ካብ ዝገርመኩም ከ እተን ኣባጊዕ ካብቲ ትጓሳ ዝገበሮ በደል ዝዓቢ በደል ዋላ እንዳገበራ ነቲ ኣብ ዓይነን ዘሎ በደል ኣይኮነን ዝርያ ነቲ ኣብ ዓይኒ ጓስአን ዘሎ ኣበር ንዕን ክብፃ ዝደልያ ስለዚ እንታይ ስለ ዝኾነ ኣብነታዊ ጓሳ ስለ ዝኾነ ተጋገን ደ ኣይተጋገን ኣብነታዊ ጓሳ ኣብነታዊ ጓሳ ክኾነ ዘለዎ ነገር ክገብር ይግብኦ ናይ መወዳእታ መልእኽቲ ቀዳማይ ጢሞቴዎስ 4:12 ነቶም ኣመንቲ ብቓል በካይዳ ብፍቕሪ ብእምነት ብንጽህናውን ኣርኣያ ኩኖም እምበር ነታ ንእስነትካ ሓደ እኳ የንዓካ ሕጂ ጳውሎስን ጢሞቴዎስ ክፅሕፈሎ ከሎ ነቶም ኣመንቲ ኢሎም ንዓለም ዲሉ ኣቐዲመ እንታይ ኢለኩም መጀመርታ ኣነ ንዓኻትኩም ኣብነታዊ ክኸውን ኣለኒ ብምንታይ ኣብነታዊ ክኸውን ኣለኒ ብኩሉ ነገር ሓደ ነገር ክነግረኩም ኣገልግሎት ዋጋ ይኽፍል ኣገልግሎት ዋጋ ይኽፍል ኣገልጋሊ ኮይንካ ድሕሪ ምእመን ክትመፅእ ኣይትኽእል ኒኻ ሓቂ ኣገልጋሊ ኮይንካ ክትገብሮ ዘለካ ናይ ኣገልጋሊ ባህሪ ክህልወካ ክእል ኣሎ እንታይ ስለ ዝገብሪ ዋጋ ስለ ዝኽፍል ግን ኣብዚ ክዛረቦ ከሎ ነቶም ኣመንቲ ብቓል በካይዳ ብፍቕሪ ብእምነት ብንጽህናውን ኣርኣያ ኩኖም እምበር ነታ ንእስነትካ ሓደ እኳ የንዕን ንቲቶስ 2:7 ክሳብ 8 ክፅሕፈሉ ከለካ ካብቶም ተቐናቐንቲ ሓደ እኳ ብዛዕባኻ ዝብሎ ክፉእ ነገር ሲኢኑ ምእንቲ ክሓፍርሲ ባር ናይ ደገ ተቐናቐንቲኻ ኣለውና ጢሞቴዎስ ክዛረቦ ከሎ ኣመንቲ ኢልዎ ኣብቲ ንቲቶስ ክፅሕፈሉ ከለካ ብደገ ዘለው ሰባት እዩ ዝብሎ ዘሎ ባር ንክልተ መምህር ክንኮኖም ዘለና ኣብነት ኣለና ነቲ ዝስዕበና ዘሎ መጓሰን ነቲ ገና ዘይሰዕበና ግና ርኢ ፅቡቕ ነገራትና ክስዕበና ክመፅእ ተስፋ እንገብረሉ ዘለና ሃሳብ መታ ንዕኡኻ መዐንቀፊ ከይንኮኖም እቶም ተቐናቐንቲ ሓደ እኳ ብዛዕባና ዝብሎ ክፉእ ነገር ሲኢኑ ምእንቲ ክሓፍርቲ ብንጹህ ትምህርቲ ብምርዛን መንቅብ ብዘይብሉ ጥዑይ ዘረባ ንሰናይ ግብሪ ዘበለ ርእስኻ ኣርኣያ ግበር ርእስኻ እንታይ ግበር ኣርኣያ ግበር ርእስኻ እንታይ ግበር ወፊኻ ሓደ ነገር ክነግረኩም ማሕበር ኣምላኽ ናይ ክርስቶስ እያ ሓቂ ናይ ክርስቶስ እያ ሓቂ እንደ ብዙሕ ግዜ ኣብ ኣተሓባብያና ክንሪኦ ከለና ናይ ገለ ክፋል ኣገልገልቲ ወይ ከዓ መእመን ጌርና ንወስዶ ነገር ኣለና ክንዲ ዝነውሐ ዓመታት የገልግል ክንዲ ዝነውሐ ዝኾነ ነገር ይግበር እታ ማሕበር ናይ ክርስቶስ እያ ካብ ብዘሎ ዓለም ኢኻ ትርከብ ስለምንታይ ናይ ክርስቶስ ስለ ዝኾነ ዝገበሩ መቸም ኣብ ቤትና ሰብ ክሓድርቲ ኮይኑ ከማን ፍቓድ እዩ ዝሓተና ሓገይ ማሕበር ኣምላኽ ግን ፍቓድ ተሓትት ዲኻ ክመፅእ ኣብ ማሕበርኩም ዝፍቀደኒ ዲተይልኩም ሰብሲ እንታይ መለስኩምሉ ቤት ኣቦኻ እንዲያ ንዓይ ተሓተኒ ምበልኩ ኣነ
ቤት ኣቦኻ ንዓይ ትሕተተኒ ሓቀይ ምክንያቱ እታ ማሕበር ናይ መን እያ ናይ ክርስቶስ እያ ስለዚኦም ቡኻ ካብ ኩሉ ዓለም ካብ ኩሉ ዘርኢ ካብ ኩሉ ዓለም ክመፅእ ስለ ዘለዎ እታ ማሕበር ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንዓይ ንዓኻትኩምን ኣካይዳኹም ርዮም ነቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦኹም መታን ከመስግንዎስ ኣካይዳኹም ኣብ ቅድሚ ኣሕዛብ ኣፀብቑ ኣካይዳና ንፀበቕ ሕራይ ህዝቢ ኣምላኽ እግዚአብሔር ይባረክ ይባረክ